چانڊيو اهي دوست جيڪي ويا انهن هڪڙو قسم جي اليگيشن ڏني آهي عوامي تحريڪ هاڻي ڄڻ ته ذاتي جاگير نموني آهي ۽ جاگيرداري پارٽي هوندو آهي پنهنجو ان جو خاص طور تي اعتراض ان تي هو ته رسول بخش پليجي صاحب کان پوء اياز لطيف صاحب رحه جي قيادت هئي يعني هاڻي اها هڪڙي نسل کان ٻئي نسل تائين ان جو سلسلو منتقل ٿئي ٿو هاڻي اها عوامي تحريڪ نه توهان ان يقين نه ٿيو. ها ان جي سوال جا ٻه حصا آهن. ٻنهي حصن تي ڳالهايو ٿا خدا ڪري اهو سوال ٻئي حصا ڏيو توهين. ٻه حصا آهن هڪڙو ته منهنجو انهن دوستن کان جيڪي سوال پڇن ٿا انهن کان سوال آهي ته اهو سوال هنن ٻيو ڪنهن کي کان پڇيو آهي؟ هڪڙو سوال هوندو آهي نه جيئن صحافي دوست آهي ته آسرو جو اهو ڀاء توهان جو نالو ڇا آهي؟ هاڻ ته منصور مري ها منصور مري منصور مري سڪار سڪار جو منصور مري صاحب جيڪو آهي ان کان اهو پهريون سوال آ ته ڇا اهو سوال خير بخش مري کان پڇئين ته بالاچ مري ۽ هيربيار مري ڇو ليڊر ان؟ ڇا اهو سوال اڪبر بگٽي کان پڇيو ويو ته طلال بگٽي ۽ برهمداغ ڇو ليڊر ان؟ ڇا اهو آصف زرداري کان پڇئين ته ذوالفقار علي ڀٽي کان پوء بينظير ڀٽو صاحبه ڇو ۽ پوء آصف زرداري ڇو ۽ بلاول ڀٽو زرداري ڇو ۽ بختاور ۽ آصفه صاحبه ڇو؟ ڇا اهو فهميده مرزا صاحبه کان پڇيائين ته تون اسپيڪر، توهان جو گهر وارو سنڌ جو هوم منسٽر ڇو؟ قائم علي شاهه صاحب کان پڇيائين ته قائم علي شاهه صاحب ڇو ۽ نفيسه شاهه صاحبه ڇو ۽ ناهيد شاهه صاحبه ڇو؟ نواز ليگ کان پڇيائين ته نواز شريف صاحب کان پوء بيگم ڪلثوم نواز شريف صاحبه ڇو؟ مخدوم جاويد هاشمي کان پوء ميمونه هاشمي صاحبه ڇو؟ غفار خان صاحب کان پوء ولي خان صاحب ڇو ۽ اسفنديار ولي صاحب ڇو؟ عطاء الله مينگل کان پوء اختر مينگل صاحب ڇو؟ جي ايم سيد صاحب کان پوء امداد محمد شاهه ۽ امير حيدر شاهه صاحب پوء ڇو ۽ هاڻي سنڌ يونائيٽيڊ پارٽي جو جلال محمود شاهه صاحب ڇو؟ حيدر بخش جتوئي صاحب کان پوء مظهر جتوئي صاحب ڇو ۽ اظهر جتوئي صاحب ڇو؟ شيخ اياز صاحب کان پوء مونس اياز صاحب فيلڊ ۾ ڇو آهي؟ جمال ابڙي صاحب کان پوء بدر ابڙو ڇو آهي؟ لتا منگيشڪر جي ٻي ڀيڻ آشا ڀوسلي ڇو ٿي ڳائي؟ اميتاڀ بچن جو پٽ اڀيشيڪ بچن اداڪار ڇو آهي؟ راڪيش روشن جو پٽ رتڪ روشن ڇو آهي؟ جسٽس دراب پٽيل جو پٽ جسٽس ڇو آهي؟ اعتزاز احسن جو پٽ بار ايٽ لا ڪري جج ڇو ٿيو آهي؟ ۽ هاڻي هي جيڪو فخر الدين جي ابراهيم آهي ان جو پٽ جج ڇو آهي؟ ۽ جيڪي ڪرڪيٽر آهن جاويد ميانداد جو پٽ ڇو ۽ حنيف محمد جو پٽ ڇو ۽ جيڪو سنيل گواسڪر هو ان جو پٽ ڇو ۽ هاڻي شريڪانت جو پٽ جيڪو زبردست بيٽسمين آهي سو ڇو ۽ هي جيڪو پنهنجو پاڪستان جو وڪيٽ ڪيپر آهي ان جو ٻيو ڀاء ڇو؟ اڪمل جو ٻيو ڀاء ڇو ڪرڪيٽ ۾ هاڻي هن کي ڇڏيون مائوزي تنگ جي زال ڇو گينگ آف فور ۾ سڄي چين جي ڪمانڊ هڪڙو سڄو فيز ان وٽ ڇو لينن جي زال ڪروپسڪايا ڇو ڪم ال سنگ جو پٽ ڪوريا جو صدر ڇو فڊل ڪاسترو جو ڀاء رائول ڪاسترو هينئر ڪيوبا جو صدر ڇو حافظ الاسد جو پٽ بشار الاسد ڇو بل ڪلنٽن جي زال هيلري ڪلنٽن صدارتي اميدوار ڇو ۽ هاڻي اسٽيٽ منسٽر ڇو جارج بش سينيئر جو پٽ جارج بش جونيئر آمريڪا جو صدر ڇو؟ جان ايف ڪينيڊي جي زال ڪنٽيسٽنٽ ڇو؟ ۽ سونيا گانڌي ڇو؟ اندرا گانڌي جي پٽ راجيو گانڌي ڇو؟ راجيو گانڌي کان پوء سونيا گانڌي ڇو؟ ۽ خالده ضياء ڇو ضياء الرحمان جي زال ۽ مجيب الرحمان جي ڌيء حسينه واجد ڇو؟ فاضل راهو صاحب جو پٽ اسماعيل راهو ڇو؟ هاڻي جي اهي سڀ سوال پڇي آيا آهيو. مري صاحب تڪليف ڪري سڀني کان جي ايم سيد صاحب وٽان به ٿي آيو آ ۽ وڃي بگٽي صاحب اچن پيا بلوچستان نٿو وڃي سگهي پري آ هيلري ڪلنٽن کي به مري صاحب نٿو پڄي ته حيدرآباد ۾ گهٽ ۾ گهٽ پڇي آيو آهي جي ايم سيد صاحب جي گهراڻي مان اظهر جتوئي صاحب کان ۽ ٻيا جيڪي دوست ويٺا آهن نواز ليگ وارن کان اسماعيل راهو صاحب کان اتان سڀني کان پڇي آيو آ ۽ پوء سيڙجي اياز لطيف پليجي وٽ به اهو سوال اٺين نمبر تي کڻي پهتو آ ته پوء ته اهو زبردست آهي پر جي آغاز اڄ اسان کان ڪيو اٿس هاڻي ٻڌو منهنجي منهنجي ڳالهه ڪمپليٽ ٿيڻ ڏيو منهنجي ڳالهه هلي پئي اڇا منهنجي ڳالهه ڪمپليٽ ٿيڻ ڏيو هاڻي اها اها جي ڪري آيو آهي مشق ته پوء ته welcome ۽ اها منهنجا ڪمينٽس ڏجو جيڪي چوان پيو مري صاحب جي حوالي سان ۽ اها مشق جي ڪري آيو آهي ته پوء ته زبردست پر جي بسم الله اسان کان ڪئي اٿس تڏهن به اکين تي هاڻي اهو مون چيو ته هڪڙو پاسو آهي ٻيو پاسو آهي ته ائين آهي ئي ڪونهي ائين جي هجي ها تڏهن به ائين هئڻ کپندو هو. ڪنهن سرجن جي پٽ ۾ اهو گهر ۾ ماحول سرجري جو جڙندو نه. سرجن جو هوندو ان جي پٽ ۾ ٻيا سرجن ٿيڻ چاهيندا. ڪرڪيٽر جي گهر ۾ ڪرڪيٽ جي ڳالهه هلندي. ڪرڪيٽ جي گهر ۾ هوميوپيٿڪ ڊاڪٽر ته ڪونه ٿيندو. تنهن جي ڪري ذڪر اهو گهڻو هلندو آهي. غلام مصطفيٰ جتوئي جي ڳالهه ۾ مرتضيٰ جتوئي پيدا ٿيندو. پير صبغت الله شاهه راشدي جي پاڳاري جي گهر ۾ وري پير صاحب پاڳارو ۽ صدرالدين شاهه پيدا ٿيندا. امين فهيم جي گهر ۾ جميل الزمان ٿيندو. اها هڪڙي ٽرينڊ جي ڳالهه آهي. پر ائين آهي ڪونه. عوامي تحريڪ جو پهريون صدر هو مير علي بخش ٽالپر صاحب. ان کان پهرين پهريون صدر هو حفيظ قريشي، ٻيو هو مير علي بخش ٽالپر، ٽيون فاضل راهو، چوٿون هو رسول بخش پليجو، پنجون هو ڏاڏا قادر رانٽرو، ڇهون هوس آئون، آئون رانٽرو آهيان ئي ڪونه. آئون پليجو آهيان ذات جو. جيڪڏهن آئون رانٽي صاحب جي جاء تي رانٽو آيو هجان ته پوء مري صاحب پريشان ٿئي ها ته بڻا رانٽي صاحب جي جاء تي ان جو پٽ ٻيو رانٽو اچي ويو. مون کان اڳ ۾ هو عبدالقادر رانٽو صاحب. پر اها جيڪا بيچيني آهي، اها بيچيني کي به اسين ايپريشيئيٽ ٿا ڪيون ته ڇا ٿيندو آهي جو پوليٽيڪل پارٽيز ويهي رهنديون آهن. هڪڙي جنريشن کان پوء جڏهن جنريشن چينج ٿيندي آهي ۽ ليڊرشپ ٻين تي ٽرسٽ ڪري ڏيندي آهي پوء سور ئي سور ۽ تڪليف اها شروع ٿي ويندي آهي ته بڻا هي ويٺا ڇو ڪونه ايڪٽو ڇو آهن. پوء وري سوال پڇبو آهي ته تو وار هيئن ڇو رکرايا آهن؟ هاڻي اهو ڇٽو ته تون ڪم ڪيئن پيو ڪرين؟ صحافي ڪم ادا معاف ڪجو توهان وارن جي وڏا وار رکرايا آهن ڇا توهان ۾ مذهبي رجحان ته اچي ڪونه ويو آهي؟ هاڻي ڇاڪاڻ ته انهن کان هو ڳالهه پڄي ڪانه ٿي ته توهين رائيٽر زبردست ٿي ويا آهيو يا شاعر سٺا آهيو، شيخ اياز ڦري اچي تو وارن جي اسٽائيل ڇو چينج ڪئي؟ تنهن جي ڪري سوال اهي ٿيڻ کپن ته ڇا پارٽين ۾ ڊيموڪريسي آهي؟ ڇا چونڊون ٿين ٿيون؟ ڇا مري صاحب سنڌ جي ٻين پارٽين کان سوال پڇيو آهي ته عوامي تحريڪ وانگر توهان جي ڪنوينشن ٿيندي آهي، توهان ۾ چونڊون ٿينديون آهن؟ توهان ۾ ووٽنگ ٿيندي آهي؟ سينٽرل ڪميٽي پارٽي جو هال چونڊيندو آهي؟ سنڌ جي ڪهڙي پارٽي آهي جنهن ۾ سينٽرل ڪميٽي اوپن چونڊي ويندي آهي ۽ ان ۾ ميڊيا موجود هوندي آهي؟ سنڌ جي پوليٽيڪل پارٽي ٻڌايو جنهن ۾ علي پيلس ۾ يا ڪهڙو هال هو ادا؟ قاسم آباد جي هال ۾ اوپن چونڊ ٿئي ۽ سينٽرل ڪميٽي جي لاء فارم ورهايا وڃن ۽ جيڪو هائيسٽ ووٽ کڻي اهي 20 ڄڻا يا 40 ڄڻا چونڊجي وڃن. اهڙي پارٽي ته ٻڌايو سنڌ ۾ پيپلز پارٽي ۾ چونڊ ٿي آهي؟ سينٽرل ڪميٽي چونڊي اٿن ڪڏهن؟ نواز ليگ جي چونڊ ٻڌايو ڪڏهن ٿي آهي؟ فنڪشنل ليگ جي چونڊ ٻڌايو ڪڏهن ٿي آهي؟ تنهن جي ڪري سڀ ڊيموڪريسي آهي. اها ڊيموڪريسي سنڌ ۾ فقط عوامي تحريڪ وٽ اٿو. ڊيموڪريسي جو طريقو اسان جو پنهنجو آهي. ان ۾ اليڪشن جا پروسيجر اسان وٽ پنهنجا آهن. پر ڊيموڪريٽڪ پارٽي سنڌ ۾ فقط ۽ فقط عوامي تحريڪ آهي. جنهن ۾ ڪو غريب جو ٻار ڏاڏا قادر رانٽو هاري اهو به صدر ٿي سگهي ٿو ۽ ممتاز نظاماڻي ڪا ملهڻ ۽ بدين جي ۽ ماتلي جي عام نظاماڻي اڻ پڙهيل مائي صدر ٿي سگهي ٿي. صاحبزادي ڏاهري سنڌياڻي تحريڪ جي صدر ٿي سگهي ٿي. 46 ڏينهن پنڌ هلندڙ حسنا راهوجو صدر ٿي سگهي ٿي. عارب ڪيڙانو اچي صدر ٿي سگهي ٿو هاري تحريڪ جو ۽ مزدور تحريڪ جو ۽ عوامي تحريڪ جو ۽ ايس ايس ٽي ۾ صدر جيڪي ٿين ٿا تن وٽ پنهنجي ڀاڙي جا پئسا به ڪونه هوندا آهن ڪراچي وڃڻ لاء نويد جروار، مصطفيٰ هڱورجا ان قسم جا نوجوان اهي اچي صدر ٿين اهو فقط عوامي تحريڪ ۽ ايس ايس ٽي ۽ سنڌياڻي تحريڪ ۾ آهي جتي انهن پارٽين کي ڊيموڪريٽڪ حوالي سان ماڻهو چونڊي اچن ٿا ۽ اهي اچي پنهنجي پارٽي جي نمائندگي ڪن ٿا ۽ پوء ايشيا پئسفڪ جي ڪانفرنسز ۾ ممتاز نظاماڻي وڃي ٿي ساجده شيخ وڃي ٿي اهي وڃي هانگ ڪانگ ۾ ۽ منيلا ۾ ۽ سنگاپور ۾ ۽ برطانيا ۾ نمائندگي ڪن ٿا پنهنجي پارٽيز جي. توهان کي ڪڏهن اخبار جو مالڪ لنڊن موڪليندو؟ جنهن سڪار ۾ ويٺا آهيو ان جي اشتهار ايندو يا اخبار ۾ جڏهن انويٽيشن ايندي ته ان ۾ ويندو ايڊيٽر. ڪاوش ۽ عبرت جو ويندو ايڊيٽر. مون کي ورڪنگ جرنلسٽ ٻڌايو جيڪو ويندو هجي لنڊن ۽ نيويارڪ ڪانفرنس ۾. مالڪ ويندو پاڻ. صدر سان گڏ جڏهن جهاز جو دورو ٿيندو نه تڏهن مالڪ پاڻ چڙهيو چينل جو مالڪ جهاز ۾ بينظير صاحبه سان ويندو ٽرڪي ۽ جرمني ۽ جاپان ۽ صحافي جيڪو توهان وانگر سڄو ڏينهن پنهنجو پگهر هاريندو محنت ڪندو گهٽ پگهار تي ڪم ڪندو ۽ سنڌ جي حقن لاء پاڻ پتوڙيندو اهو ويٺو هوندو هال ۾ هتي فلپائن ۽ منيلا وڃن ٿيون سنڌياڻي تحريڪ جي ممتاز نظاماڻي تنهن جي ڪري اها ته عوامي تحريڪ اٿو اهڙو مثال سنڌ ۾ ڪو آئي ڪونهي پر ان جي باوجود اڃا الاهي درستگي جي گنجائش آهي. پاڻ کي، پنهنجي سنڌ جي پارٽين کي، عوامي تحريڪ اسان جي ملڪيت ڪانهي، عوامي تحريڪ توهان سڀني سنڌ جي ماڻهن جي ملڪيت آهي، تنهن جي ڪري ان ۾ جيڪا پازيٽو سجيسشن توهان ڏيندؤ ان کي بهتر بنائڻ جي، ٽرانسپيرنٽ بنائڻ جي، ان ۾ جيڪا خامي هجي ان جي نشاندهي ڪرڻ جي، ان کي اسين welcome ڪنداسين، ڇاڪاڻ عوامي تحريڪ اسان جي پرسنل پراپرٽي ڪانهي، توهان سڀني جي آهي، پاڻ سڀ هڪ ٻئي جي ملڪيت آهيون، تنهن جي ڪري جيڪي دوست ٻاهر ويٺا آهن، جيڪي پاڪستان ۾ ويٺا آهن، اهي سڀ ان ۾ شيئر ڪن. ٻاهر جيڪي چڱو ڪم پيا ڪن، سانا زبردست ڪم پئي ڪري، ورلڊ سنڌي ڪانگريس پئي ڪري، سپاڪ پئي ڪري، ورلڊ سنڌي انسٽيٽيوٽ پيو ڪري، سنڌي سدائين گڏ، ٻيون تنظيمون پيون ڪن، سنڌي ميڊيا پئي ڪري، سنڌي جرنلسٽ پيا ڪن، سنڌي وڪيل پيا ڪن، سنڌي استاد پيا ڪن، جيڪي پروفيشنل تنظيمون آهن، سنڌي ادبي سنگت، سگا، جيڪي جيڪي چڱو ڪم ڪندڙ ماڻهو آهن، اهي هڪ ٻئي جي غلطين ۽ هڪ ٻئي جي خامين جي نشاندهي ڪن، انهن کي درست ڪنداسين.